السلام علیکم واجہاں، یک دگہ گوشکندے گوش داریت۔ گوشکند شمارہ 220۔ یک ٹگے وت ڈاکٹرے کرت و آئی ءَ یک نادراہجاہے پچ کرت۔ رند ءَ آئی ءَ جار جت و گوشتی، ہر کس مں اے نادراہجاہ ءَ علاج بکنت، من آئی ءَ 10 کلدار گراں۔ اگاں نادراہ وش نہ بوت، من آئی ءَ 20 کلدار دیاں۔ دگہ یک ٹگے ہمے گپ ءَ اشکت و آ آتک و گوشتی، من نادراہ آں، ڈاکٹر صاحب، من نادراہ آں۔ من ہر ورگے کہ وراں، آ ورگ پہ منی دپ ءَ ہچ تام نہ کنت۔ ٹگیں ڈاکٹر ءَ گوشت، شر انت، تو 10,000 بدے، من اول تئی دپ ءِ تام ءَ چکاساں، رند ءَ ترا علاج کناں۔ ٹگ ءَ 10 کلدار دات، ٹگ ءَ 10,000 کلدار دات۔ رند ءَ ٹگیں ڈاکٹر ءَ توار جت و 22 نمبر ءِ دوائے بیاریت۔ نرسی گوشت، 22 نمبر ءِ دوائے بیاریت۔ ٹگ اش چہ آ دوا یک چمچے دپ ءَ مان ریتک و آئی ءَ کوکار کرت و گوشتی، منی دپ ستک، من ءَ آپ بدے، منی دپ ستک، من ءَ آپ بدے، من ءَ آپ بدے۔ اے وَ سہریں پلپل انت، شما من ءَ داتگ۔ ٹگیں ڈاکٹر ءَ گوشت، منی چکاسگ ءِ آسر ہمیش انت کہ تئی دپ ءَ پہ تام ءِ چشگ ءَ باز جوان انت، تئی دپ ءِ تام گرگ وش بوت۔ نوں تو وش بوت ئے۔ ٹگ اے گوازی ءَ ہار دات، بلے آ دگہ برے پدا آتک و اے بر ءَ آئی ءَ گوشت، منی ہوش گار انت، من ءَ کوہنیں گپ یات نہ بنت۔ ٹگیں ڈاکٹر ءَ گوشت، شر انت، تو 10,000 کلدار بدے من ءَ، من تئی یات ءَ چکاساں۔ ٹگ ءَ زر زرت و زر دات انت و ٹگیں ڈاکٹر ءَ توار جت، 22 نمبر ءِ دوائے بیاریت۔ انچ کہ دوا ءِ دپیگ اش پچ کرت، ٹگ ءَ گوشت، اے وَ ہما سہریں پلپل انت کہ آ برے شما من ءَ داتہ۔ ٹگیں ڈاکٹر ءَ گوشت، واجہ ترا مبارک بات، تو انی وش بوت ئے، تئی ہوش پدا شر بوت، واتر کرت۔ منت واراں واجہ، پاکاں سلام برسیت۔